السلام علیکم ویورز، طبیعت صحت ٹھیک ہے سوہݨا؟ اپݨا چینل ہے سئیں سرائیکی منڈا ایم۔ تے اے صغیر بھائی ساݙے کول موجود ہن، انہاں کوں ہک شعر سݨیندے پئے ہیں پردیسیاں واسطے۔ جے ہک بندہ وچھڑ ونڄے نا تے ول اوکوں سݙݨ واسطے کہ انجے وانگ بہار ہے وطناں تے، آ کر ونڄ آپ تسلیاں۔ تے انجے قید ہن شرم دی چادر وچ، پھل بݨݨ توں پہلے کلیاں۔ تے جݙاں رکھدا ایں نرم قالیناں تے، پیراں دیاں نازک تلیاں، او تینوں ایما یاد تے امدیاں ہوسن، ساݙے تھیہ دیاں کچیاں ڳلیاں۔ لائک کریسو تے سبسکرائب کریسو تے ایں کوئی میں لائک شائک کریسو جے یار بندہ اپݨا ہے۔ السلام علیکم ویورز، طبیعت صحت ٹھیک ہے سوہݨا؟ اے صغیر بھائی دے نال ول ہک ݙوہڑا کریندے پئے ہیں یار، ناراض ہی نہ تھیوائے۔ جو کیا ݙٹھئی میݙیاں منتاں کریندا ٻیٹھیں، یا تاں ݙیدھا نہ ہاویں سئیں کیا تھی ڳئی۔ چوٹ فرقت دی کھا کے توں آیا ٻیٹھیں، ایویں لڳدے سڄݨ کوئی جدا تھی ڳئی۔ توں سدھی ڳالھ ݙس، ہوش جا دے وی ہئی، میکوں لڳدے دماغ اچ ہوا تھی ڳئی۔ سٹ سبھے ڳالھیں آ ڳئیں توں سیفل کنے، چلو خالی نہ ونڄ میݙی ہاں تھی ڳئی۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ ٹھیک ہے سئیں، طبیعت صحت ٹھیک ہے؟ السلام علیکم ویورز، طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ اڄ ساݙے کول موجود ہن سئیں ساݙے دوست سخاوت بھائی، اوں توں بعد سئیں سانول بھائی تے اوں توں بعد نوید بھائی۔ تے اے تاں تہاݙی ڄاݨی پہچاݨی شخصیات ہے صغیر بھائی۔ سوچ سوچ آہدا ٻیٹھا یار کٹے نہیں ہیں، بندے بڑے خراب ہن۔ انہاں دا ناں ہک ݙوہڑا کریندے پئے ہیں کہ کہ وچ بھل ڳئے۔ چلا ݙے، چلا ݙے۔ کہ وچ پا ڳئے۔ مسٹیک۔